اليوم جينا بإضافة نوعية في باقة الخدمات تاع اتصالات تونس، كيفاش نأمنوا تغطية متوازنة وتغطية متكاملة وتعطي نفس الحظوظ ونفس الجودة داخل المسكن ولا داخل الفضاء العمل بالنسبة للمكاتب وبالنسبة لمراكز العمل. ال fiber to the room في الحقيقة هي تغطية داخلية عن طريق الألياف البصرية في كل فضاء، اللي يعطي جودة متاع خدمات أنا تقريبا في نفس المستوى داخل الفضاء الداخلي، ويعطي سرعة متاع تدفق زادة عنها في كامل الفضاء اللي تأمن التغطية متاعه، على غرار ما هو موجود بالنسبة للتغطية الداخلية لشبكة الراديوية. نحب نجدد شكري وتقديري للفريق اللي في الحقيقة مساهم معنا في هذا الإنجاز، اللي هو الشريك تكنولوجي فريق هواوي. نحب نأكدوا زاد لاتصالات تونس شريك لكل الحرفاء، وشريك اللي يستبق حتى الطلبات باش نلقاو رواحنا جاهزين لكل التحديات. نعرف اليوم المعركة معركة التحكم في المعطيات، وقت اللي نقولوا تحكم في المعطيات نقولوا fiabilité كبيرة بالنسبة لوسائل الربط، معناها برشا ثقة في الوسائل اللي نعتمدها. Tunisia Telecom officially launched FTTR service. This is a remarkable achievement. In December 2023, Tunisia Telecom launched the first 1 giga package in the North Africa. Huawei, together with Tunisia Telecom, we will provide more and more better solution and product to Tunisia home broadband market. And together we create and contribute more for Tunisia digital economy. Donc الفكرة donc ان ندخلوا ال FTTR، c'est un service معناها حطيناه جديد pour accompagner lancement نتاع l'offre نتاعنا Giga Rapido، خاطر عندنا fibre لل résidentiel وللزاده لل B to B توصل حتى لل 1 giga par client. كيفاش ال client باش يتمتع به ال débit هذايا؟ ال FTTR تسمح له بال continuité نتاع ال fibre توصل لل entrée de la maison. بعد la fibre c'est une fibre esthétique transparente، d'ailleurs كانت تلوجوا عليها مش تلقاوها facilement، توصل حتى لكل بيت selon la configuration اللي خدمها اللي طلبها ال client. Donc كيما تشوفوا هوني هذه l'écran تاع l'application اللي نجموا نعملوا لها download من l'application My TT. لهنا نشوفوا قداش عندي من device déjà في داري وقداش من terminal déjà connecté. Mais à part هذيك on peut faire aussi contrôle diagnostic rapide le jour اللي انا تبدا عندي dégradation تاع ال service والكل، je serai pas obligée باش نكلم ال call center direct، نجم نعمل à travers cette application un diagnostic rapide ونشوف وين عندي المشكله. À part هذا الكل فما avantage très très important اللي هو contrôle parental avancé, et même on peut contrôler les vidéos, les games اللي قاعدين يستعملوا فيهم par exemple اولادنا، et même on peut contrôler ou même bloquer ces vidéos.